اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم گوڑو آج پرو یت اردو میں رات کر گاندھی جی سوال آج کرو بیاکھ اکھ سوال مثال دیکھ کر ہر ایک لفظ کا متضاد لکھیے مثال وچھت لکھو پرت کن لفظ ضد مثال دت گورا کالا بیاکھ لفظ اور دت سچا بیاکھ دت محبت مشکل دشمن اصلی نیکی سچا سی گوبرو سچا گو پزیور جھوٹا گو ابزور محبت سی نفرت مشکل سی آسان دشمن گو دوست اصلی گو نقلی نیکی سی بدی ات پٲٹھۍ اوس یِمن لفظن ہُنٛد ضد یہ